خلاص هنا حبسوا. صور هذه الباطنة الأولى قبل، صور زيد ضرب طلع منها يعني دوك أنا ندورك هكذا زيد صور هنايا. هذه كانت إنجليز بكري ولات مكتبة. صور ال bâtiment هذا، صور l'église l'église l'église. صور la placette هذه هنايا. بلدية شابة هنايا، هذه بلدية صورها. صور la cité اللي هي السكن، جنب السكن. البيضاء ما فيها والو. خلاص خلاص خلاص. غالي. نشوف الدوام. نقعد غير معاه والو. لا لا، من بعد حنا نخيروا les belles images. كاين des fois des images ما يجوش ملاح، يجو مظلامين حامقين، l'ambre levé ماشي باين، نخيروا.